Okay, what's the name of this one? Nando's chicken. Nando's chicken. Yeah. The one that you get from Nando's. So you cook the chicken first in the oven, yeah? Yes, I cook the chicken first in the oven. I'm not going to tell you the recipe, sorry. But if you want to know, you can ask YouTube Fatima. You can ask Fatima. She'll give you the recipe, but I don't really want to. But I first marinate the chicken for 5 hours. Approximately, better it is, but either sometimes half an hour. And then 50% you cook it in the oven, and then you take it out. And then you do it like this. And make a Nando separate sauce. Get the Nando sauce, add oil, add salt, and then add sweet chili, and then you're done. Yes. Wow. What a smell. Make sure you put foil, هذا don't make too much mess. If it comes apart, it doesn't matter. So بالنسبة للناس بالعربية كناخدو الدجاج هكا قطع نديرو ليه لاصوص ديالو كنديرو ليه لاصوص نخليوه فيها تقريبا ما بين واحد الساعة حتى على حسب باش ما بعد حتى ساعتين 3 سوايع مزيان دخل فيه داك لاصوص مزيان غادي كنطيبوه في الفران واحد نص طيبة تقريبا ما كماش حتى 20 دقيقة هكا في الفران. وبالطبع يعني كنختارو بالفول ندخلو الفران يطيب نص طيبه ونخرجوه كنكملو ليه التبكه فوق البوطه. فلازم انكم تعملوه بالفول هكا وتغطيو البوطه وتعملوا الشبكه وتبداو ديروا لاصوص وكما كتقلبوا. هذه هي لاصوص. واش كنت نضيفو؟ Nando's and sweet chili, oil and a bit of lemon and salt. فيه الملحه والليمون و فلفله حلوه يعني واحد سويت شيلي ما عرفتش كتطلع في القرعه بحال شكل كيتشاب ماشي كيتشاب لا سويت شيلي هذا ما بغيتي دير. And what else you put? Nando. Yeah, Nando's. So can you show me Nando? The Nando's is that one? Yeah, that one. Yeah, the one that you put your hand on. The Nando's is this one. هذا هو ناندوز مكتوبه فيه ناندوز بيري كويك مارينيت. سو هذا هو اللي كتستعمل في لاصوص هنايا وكتزيد عليه سويت شيلي والليمون والصوصيه. وبالنسبه هو انت كتستعملو حتى في لاصوص نتاع هذا فاش كتديروا ليه هذا لاصوص ديالو ممكن تستعملوا اي صوص ولكن ضروري انكم تدخلوا فيه هذا الناندوز باش يجي فيه ديك الكيس تاع الناندو وحتى كيقولوا داك التشواط ما عرفتش كيف نقولوا ولكن كيجي زوين. They have to put salt in here because the taste it will be nice taste then. لازم نحطوا يعني ديروا الملحه في هاد لاصوص والملحه مع الدجاج باش كيجي المذاق متوازن. صراحه نوريكم دابا النتيجه النهائيه كيف جات غزاله اوكي ليتس You wanna show it? Wow. And then on top, if you want, you can just add this on top. Just من فوق only a bit. غير شويه من الفوق هكا باش كيعطي داك الغيان. Brush like this, but only a bit. هذا هو ناندو تشيكن. فسهل صراحه سهل. تاخذوا غير الدجاج ديروا ليه كنقولوا ليه حطوا معاه المصالح داك لي صوص ديالو خليه يرتاح ديروه في الفران نص طيبه عاودوا ديروه في هذا يتشوى هكذا كيجي غزال. نقرب لكم شوفوا كي كيجي كله محلول غزال. هانتوما واو صراحه كيحمق في المذاق. نتمنى انكم تجربوه وتردوا علي الاخبار. يلا بالصحه والراحه.